برادر عزیز و گرامی، ولی من شکایت ها بسیاره. ولی یک سوال جواب دیگر دارم. یک خواهر دیگر زنگ زده است، میگه حاجی بابا 2 سال شد مردکم در روسیه چیکارش کنم پول یورا پول شروعی میکنه که چیکار کنم پولشا 2 سال شد منم نفس دارم. ببین توی اندازه را یا گبزه نمیتونستند، ضرور شدند، مجبور شدند. میگه من نفس دارم، آتا و چش نمیمانش که بیاید. زنگش میزنن نه یا یک باره مقصد کاراتا بود که باید بیو. برای همین برادران عزیز و گرامی، مقصدم از این حدیث چی است؟ ما حق زنها را باید ادا کنیم. حضرت معاویه ابن حیده گفتگی، نفری که پیش حضرت آمد که یک حدیث مشهوری است که بسیاری همین داملای ما ایرا در همین بابهای نکاح میارن. میگه وقتی آمد ای حضرت پرسید که زن بالای من چه حق داره؟ حضرت گفت ان تطعمها اذا طعمت و تکسوها اذا اکتسیت، پوشانیدن لباسش به گردن تای، ولا تضرب الوجه. حق دیگری که بالا داره حق دست بلند کردن زدن نداره. 3 4 ولا تقبح، حق دیگری که داره حق اقارت کردن در زنده حق نداره حقارت کنی. حضرت معاویه را فهمید. اونها برادر عزیز نمیگفتن که آخی چی خیل ما نمیشوایی، نه گرفت معلومات گرفت فرمان گرفت اگه پای اجراش میشید. شما دادرها دانین که امروز عدد طلاق در جامعه بسیار وزمین شده که بسیار. هر گاهی که برادر عزیز شما زنهاتون طلاق میکنین، شما بدونین که در گناه یاردمچین شما. یک دختر دیگر را بگیم یک بیراهه دیگر را در جامعه شما زیاد کردین. و همونهایی که مقصد سر دادن، همونهایی که سر دادن اکثریتی را که من میدونم وقتی با زن گرفتن گویم ایتا تاجیکی کنیم دیگه خوشبخت نشیدن، دیگه خوشبخت نشیدن. برای همین برادرای عزیز و گرامی، یکی از سببهای زندگی ها میشه ویران. با ما یک سادگی داریم برادرها که همین فقط چی میگیم؟ انا وقتی یکان جا برو آمدیم همین نکاح طلاق ما در دست اینمی اکای ما، طلاق ما مثال نمی دستی اکم ده یا دستی دادرم ده یا دستی آتم ده. حیران میشه به این مثال معامله تو میکنی. حاضر خدا پرده کنه برادرها، با خدای مهربان قسم من 10 معلومات دارم، من ادرساشون دارم. مرا میگن که بچه ها در روسیان مقصد خسرا قطیما ساز گرفتگی های خواهش دارن. چکا کنیم؟ با واللهی قسم من تری هوایی گپ نمیگم که مقصد نمی خیل خواهش داره. با میگم اگر به شرطی که قطیما سر کار نمیگیری زندگی تویران میکنم. بر همین برادرای عزیز و گرامی بسیار یک گویم چیزهای بده در ما و شما وارد شده سای. همه همین در کدام وقتی که ما رعایت نمیکنیم یا دیگر را نمیفهمیم و حواله همون زنمونه بعد در تصور که یکی من وقتی زن میگیرم میبرم خانه من، در خانه ما 10 کس زندگی میکنن. همین زنی ما باید که همین 10 کس قطعی باید ساز باشه. من خودم قطعی شما ساز نیستیم یا اگه جو ساز میگی خودت قطعی آتا و چت ساز نیستی، تو خودت قطعی خواهر اپت ساز نیستی. یه ای کجا دیری همه ایرا میوه، یه ای کجا همه او در خدمت که میتونه. شما ایرا برادرها من این گپا را وقتی میگم من فرزند خودم پیش نظر میارم. شما فرزندای خودتون دختر خواهرای خودتون پیش نظر بیارید. آیا همین امکان داره یا نداره؟ نداره. همین نداره که شریعت همون را گفته است که باید فقط و فقط زن خدمت شوهر کنه.
دیگه نام هیچ کار نگرفته. بیهوده شریعت برادر عزیز این خیل دلالت ها و فرمایش ها را نمیمانه. الله مهربان همه ما را وقتی آفرید میدانه که ما از کدام کار عهدش میبریم و کدامش نمیبریم. برای همین از انبای برادر عزیز مسئولیت داری وظیفه. این بسیار مسئولیت گرانه، بسیار. شما این چیزا جدی قبول کنید که مقصد زن فقط و فقط یک بچه های ما قطعی دخترامون همین در خیالشون در مد اول یک چیزای همین خوخیز فقط همین زن وقتی میگیری کو همین مقصد اولین درجه همیه. دخترم که باشه همین خیلی، لیکن مایلش آخی این قانون الهی است، این فرموده الله است. این یگان جای عیب جای یگان کمبودش نیست، ولی باید احساسی دوام دادن زندگی را باید داشته باشه. وظیفه های من مقصد در همین زندگی ای چی عبارت های؟ من باید چیکار کنم؟ یارا ما باید دانیم برادر عزیز. همین بسیار برای ما مهمه، بسیار. پیامبر نازنین میگه که لا یفرق مؤمن مؤمنة این کره منها خلقا رضی منها آخر. اشاره به سوی اعظمه. پیامبر چی میگه؟ میگه اعظم ولی را میبری، میگه خواهی نخواهی قطعی و جنجال میکنی. ولی در زندگی ما بسیار کمبودی ها و مقصد گردانی ها و ناراحتی ها و ولی هست. حضرت میگه وقتی میبینی در زندگی یگان لغزش همین زنتا، کمبودی زنتا، خلاص خیلی اوکی همین خانه ما توجیک ما خیلی میدروی همین درآمده که همین شوردازی سر میشه، فیراد میکنه و با اوجا را بیو این تری تمام سر ویران دیگه. او دروغ میگه و راست میگه، تو دیگه نمیتونی که او را بگوی تو دروغ میگویی. دیدین که در همین توجیه ما برادر در خونه دزدیش چیزی گم شوه میگم کلینگ رفتگی چیزی گم میشه دو تمام را میوان میگه یقین همی کردگی. تمام گپ کار در گردن همیه، تمام دیگه. حضرت گفت که اگر دیدی یک جنجال میکنه قطعی یک لغزش میشه، یک کم انسان اوخی میگه چیکار که؟ میگه که لا یفرق در او غضبناک نشه. این پیامبر میگه در او غضبناک نشه، رضی منها آخر با داره ای زن کاری که با راضیت میکنه. اگر ای کارش ناراحتت کرد، مقصد آمدی که یگان ما بیاد نگفت، آمدی که چای تیار نبود، آمدی لباس ها مثال تیار نبود، خیلی آمدی یک فرمان اجرا نشید، حضرتان در حال غضبناک نشین گفت، بلکه کار دیگری دارد با تو راضی میکنه. ببینید حضرت میگه اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا و خیارکم لنسائهم. این اینجا چند کسی باشه؟ حضرت میگه هم بین از همه در ایمانی مستحکم و ایمانی کامل کیه؟ از اگر من سوال تیم اینجا که ایمانی کیه همه مستحکمه؟ هیچ کامل جواب افتن نمیتونی. ببین حضرت جوابش میگه آن کسی که با زنش معامله خوب داره ایمانش کامله. ببین نمیگه آن کسی که همین شب تا روز نماز میخونه یا از سحر تا بگره روزدار بود، میگه که آن کسی که با زنش معامله خوب داره ایمانش کامله. ببین خیرکم لاهلی، بهترین تان این سخن پیامبره. بهترین تان کسی هست که قطعی زنش معامله خوب داره، مناسبت خوب داره. بکنین برادران، مناسبت خوب کنین، زناتون احترام کنین. یک پیغمبری که وقار داشت، هیبت داشت،
нафаре агар меомад қатиш салом мекард ларзаш мегирифт, мега метарсидам, зеро ҳазрат ба ҳайбат буд, ҳазрат виқор дошт. вақте ки ҳамо ҳазрате ки ҳами виқор ҳайбат дошт, гуфтанаш ки ман аҳаббу ннос илайка я расулаллоҳ, ҳазрат ай ҳамада кира бисёр дӯст медорӣ? гӯ оиша. ҳатто номи занша гирифт. боз агар дар ҳамин ҷамъият бародари азиз ман қори амриддин пурсам ки ана кира бага ки зан ма дӯст медорам, ҳама механда, мега и чӣ мега? ҳазрат гуфтеса зан ма дӯст медоштам. гуфтан ҳазрат уно фикр намекардан ки расулуллоҳ номи оишаро мегирад. гуфтан албатта ку ягон тамона мегоҳ, ягон дар гирдаш ҷамъ шидагиам мардако. гуфтан ҳазрат мақсади мо мардако буд. гуфт падари оишаро дӯст медорам, абубакрро дӯст медорам. бин дӯст доштанша паямбар изҳор кард, ягон ҷои камбудаш нашид ку, ягон ҷои айбш нашид ку, ягон ҷои пас рафтанаш нашид ку, ки ин занша дӯст медоштай. барои ҳамин бародаро ва хеле додарои азиз, ҳаракат кунем ки ман чизе гуфтам, қола расулуллоҳ гуфтам ё қолаллоҳ гуфтам. ман аз худам чизе изофа накардам. барои ҳамин чизеро ки аллоҳ ва расул ки гуфт, мо хел мешавад. барои ҳамин бародарои азиз ва гиромӣ, дахолатҳои нодурусти хонаводагиро ҳатман дидан дар корем. чандин нафарро аз ҳамин ҷо талоқ карданд, аз Россия талоқ карданд, баъдан бо гашта ки бобои ҳоҷӣ ҳамин кор дар ҳамин модари ма дахолат кард, нодуруст будай. дар ҳамин кор додари ма дахолат кард, нодуруст будай. мо се талоқ кардем, чӣ кор кунем? мара рай ҳалша биё. зин лиҳоз бародарои азиз ва гиромӣ, мақсади манам аз ин суханҳо ҳамине ки шумо ҳам эҳтиром бар хонумотон бигзоред, дӯстшон бидорен, ҳурматшон кунед. мақсад чизе ки ҳаст, мо ака бисёри чизҳомона дар мардуми ғайри мусалмон мебинем. мисол як даста гул то мурданша зани мавту гула намебинад, мембара мерава итари як аз биёра гул бита. дидем дар дигар мамлакатҳо зано дар гул меёран метан. як даста гула агар мақсад биёри ку хуш ба ҳолат, яке агар дар хона ягон ота очад бибина қаврта мекана ки ту ида мисол бо и чӣ кор буд, мо мурдем бачам калонҷ немаётай, ту як даста гул надидем, бо ту сини кӣ рафтай? бинед, бо инҳо бародар, бо ин кирдоромон зиндагиро мо медонем хуб мекунем, нағз мекунем. барои чӣ пайғамбари гиромӣ мега агар як дона мавиза дар дани зан бигзорӣ, болотарини садақа ба сӯи аллоҳ ҳамуай. аммоҳо ёд дорем ки қатъи занотон кай хӯрдагиен дар тавақ. мо намехӯрем бародаро. анамин хатогиҳои мо шумоҳай. ман инҳоро ба хотири он гуфтам бародаро, инҷо ман мебинам ҳама ҷавоне ҳаракат кунем ки зан ҳақ дора, ҳаққои занакоро поймол накунем ки пешта қиёмат дорем. дар ин ҷавоб мегин, касе дар зиндагитон дахолат мекунад, таҳқиқ кунед, дарҳол хулоса наброред, дарҳол таҳқиру тавҳину пеш накунед ки баъдан пушаймон мешид. ҳазамҷон боли дига бо муборак боша. ана масъалаи вақте ки занаки хонаам бурдӣ, иншоаллоҳ мақсад пеш аз ҳамхобагиам, мегӯяд ҳазрати собит падари имом абу ҳанифа нуъмон дошт, нуъмон ном дошт, соҳиби мазҳаби мо шумо. абу ҳанифа номшон чӣ будааст? нуъмон ибни собит. вақте мега собит бо ҳамроҳи модари абу ҳанифа хостанд ки шаби аввалшон буд наздикӣ кунанд, гӯ хуб мешавад ки ҳардумон аввал 2 ракат намози
یک دو رکعتی که به خاطر شکرگزاری که الله مهربان ما را به این روز خیر و روز نیک رسانید. اکو یک دو رکعت نمازی که این نه واجبه نه فرضه نه سنت، فقط به خاطر آنه که مقصد ما را خداوند به این روز رسانیدی، ما در پیشگاه تو سجده میکنیم و بعد نماز که بود کردم دست ما میبردارم میگم الله مهربان مادامی که امروز که من صاحب یکی از نعمت ها شدم و چگونه ای که خلیل تو ابراهیم دعا کرد رب هب لی من الصالحین، خدایا فرزند میتی، فرزندی صالح میتی، این فرزندی خوب میتی. مادام همین که باشد ما اگه دعا میکنیم قطعی خانومم یک جایه مقصد زنک من دعا میکنم تا آمین بگو خدایا جمع مانا جمع خیر بگردان، خدایا از جمع ما فرزندی خوب، فرزندی که هم صورت خوب داشته باشه و هم سیرت خوب داشته باشه، خدایا برای من نصیب بگردان، خدایا همین مشکلات های زندگی ما آسان کن، خدایا بعضی نافهمی ها و بعضی مثال سختی هایی که در زندگی های از زندگی ما دور بگردان، خدایا از همه چیز مهمی که برای ما هست این اطاعت تو است، خدایا از اطاعتت هیچ وقت دور ما نکن. خدایا همیشه نگاهی مرا، همیشه توفیقی مرا در همین زندگی حلالم بگذار. بعد او دعا میکنی و بعد برادر عزیز دستی خانم تمه گیری و بعد میره مقصد با او همنشین میشه، با او همخوابه میشه و پیش از همخوابگی هم با دعا میکنی خدایا این جمع ما را هم نیک بگردان و از بین ما شیطان دور بگردان، از ضرر شیطان ما را نگه بدار. افتاد دعا میکنی بعدا انشاءالله دیگر همه کار نیک و خیر میشه. این از اون چیزی برادر عزیز تعلیماتی که من اندک که به خاطری که دیگر این لحظه های ساعت ها را مقصد وقتش فراگیری نبود، من برای شما میگم یک نکته بس است اگر شعور است ورنه چو چراغ پیشی کور است. برای آدمی با فهم خودش یک نکتهش هم کفایت میکنه و ایلا اگر آدمی که همین تا نگاه کدمه را و هشش در کدام قور و گوری دیگه بود، برای او میگرند یک آدمی نابینایی که در پیشش چراغ. برای آدمی نابینا چراغ چی در کن؟ الله باز هم توی مبارک کنه ازم جان، خدای مهربان توفیق تیاد که اون سه گفتیم با اینها مقصد پایبند عملت گردانند، یک زندگی خوب بته، یک زندگی نیک بته و زندگی حلال تان بته. خداوند توفیق در بینتان حکمران کنه و الله مهربان همه دادرای ما را هم بر روزهای خیر، بر روزهای نیک الله مهربان برسانتان. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم.